پیسرگیں سینیٹر ڈاکٹر اسماعیل بلیدی ءَ ڈنوک ویل ایر جتگ ءُ لوٹ کتگ کہ تربت ٹو بلیدہ روڈ زوت سرجم کنگ بہ بیت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ گوستگیں سینیٹر ڈاکٹر محمد اسماعیل بلیدئی ءَ سرکٹ ہاؤس تربت ءَ بلیدہ، ہوشاپ، زامران ءِ جیڑھانی بابت ءَ پریس کانفرنس کت ءُ گوشت کہ بلیدہ بلوچستان ءِ درستیں دمگاں چہ پسماندہ تریں دمگ انت۔ دمگ ءِ نوجوان بے روزگار انت ءُ منشیات ءِ آماچ انت۔ تربت ءَ بلیدہ روڈ 25 سال بیت، 25 کلومیٹر ہم سرجم نہ انت ءُ روڈ گوں شریں تعمیراتی مواد ءَ گوں جوڑ کنگ نہ بوگ ءَ انت۔ لین ءُ جان سلامتی ءِ آسراتی نیست، مھلوک جنجالانی آماچ انت۔ دیمتر آئی ءَ گوشت۔ ما چہ چیف سیکرٹری، ما وزیر اعلیٰ، ما کمشنر، ما آئی جی ایف سی، ما گوشاں مئے معاملاتاں ڈائریکٹلی ڈیل بکناں اور یک کمیٹی برو آودا وزٹ بکاں، ما میڈیا را دعوت دئیں، یا برو تمامی بازاراں بچاری کہ روڈ نی، سیوریج لین نی، آودا دوائی نی، اسپتالانی بلڈنگ کپتگاں، آودا استے واٹر سپلائی نی۔ آخر مئے بلیدہ ممبر ایدگہ جاگہاں ہر یک سالیا 50 50 کروڑ زر رستہ ایم پی آنا۔ انو یک 70 80 کروڑ احسان شوقی مار رستہ۔ مئے و وزیر خزانہ بوتہ، گیشتر رستہ۔ مارا بگوشیت کہ 25 سال زر کجا خرچ بوتگا؟ گڈسرا آئی ءَ ڈنوک ویل ترندیں لبزاں گوں ایر جت ءُ گوشت کہ ملزم سخت سزا دیگ بہ بنت ءُ کہول ءِ مردماں انصاف دیگ بہ بیت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔